کار ہے، کار ہے، کار ہے۔ السلام علیکم۔ کار ہے، ٻیٹھی کڈھی آئی جی۔ کیا حال ہے؟ کݙے آئے ودے بھائی؟ میرا بھی کہندے نے؟ میرے واسطے کہندے؟ اچھا، کیڑھی دوائی گھن ڳیا وے؟ اے نکے کوں کینسر آئی؟ کتنا کینسر آئی؟ ہاں۔ ہݨ ٻال ٹھیک ہے؟ الحمدللہ۔ خوش ہے وے؟ الحمدللہ۔ راضی ہے؟ شکر ہے۔ ٻال بچ پئے؟ الحمدللہ۔ قیصر خان گوپانگ، تیں چنڳی شرط میݙے تے پاتی ہے۔ بھئی دوائیاں والے پیسے تیݙے تے لیلے میݙے۔ آ ول لالا، آ لیلا گھن ونڄ۔ اے کینسر والا مریض ٹھیک تھئے، ہݨ لیلا چھکی ودن۔ بھاڳدا ہے۔ ہیں؟ ایکوں میں گھوڑے نال نہ ٻدھ کھڑاں۔ ایندا سامان ہے۔ ایکوں چور کولوں بچا کے کھڑاوݨے لیلے کوں، اڳے میݙے گھوڑے دا سامان چوری تھئے۔ لیلے دا سامان اگر چوری تھیا، میں اپݨے سارے سٹاف کوں کڈھا چھوڑݨے۔ نوکری توں برخاست کر ݙیوݨے۔ ایں لیلے کوں مولوی ہوریا، ایکوں محفوظ جا تے ٻدھ۔ گھا کھوا۔ ایکوں گھا کھوا۔ اے کینسر والا ٻال ہے، ٹھیک تھی ڳئے۔ اللہ سئیں شفا ݙتی۔ الحمدللہ۔ مبارکاں تھیون بابا۔ کتھوں آئے وے؟ کتھوں آئے وے؟ ڈیرہ غازی خان، شاہ صدر دین، گاجرانی۔ ڈیرہ غازی خان، شاہ صدر دین۔ گاجرانی۔ کیڑھی پل؟ گاجرانی پل۔ گاجرانی پل۔ ویری گڈ۔ تہاݙا فون نمبر کیا ہے؟ 0332۔ 0332۔ 747۔ 747۔ 9038۔ 9038۔ جی۔ میݙے کول جو آیا وے، کݙاں آیا وے؟ 2 مہینے تھی ڳئے۔ 2 مہینے تھی ڳئے؟ 2 مہینے تھی ڳئے۔ جی، 2 مہینے پہلے تھی ڳئے۔ ڈاکٹراں علاج نہ کیتا ٻال دا؟ لاہور چ واپسی والا ہے، جتھوں جتھوں۔ لاہور چوں؟ جی، اللہ علاج کیتا۔ اچھا، انہاں جواب ݙتا لاہور والے ڈاکٹراں؟ جی، انہاں جواب۔ لاہور کیڑھے ہسپتال ڳیا وے؟ چلڈرن ہسپتال ہے جی۔ چلڈرن ہسپتال ہے۔ انہاں آکھیا ساݙے وس دا روڳ کائنی۔ ول میݙے کول آیا وے۔ جی۔ دوائی گھن ڳیا وے۔ الحمدللہ۔ پیسے چوکھے ݙے ڳیا وے میکوں؟ پیسے 5000 روپے۔ 5000 روپے نال کینسر دا علاج۔ آؤ۔ لیلا نہیں کہنا ہے۔ اچھا، 5000 دا علاج۔ انعام ہے، انعام۔ ٹھیک، ٹھیک ہے۔ جی، انعام ہے۔ مہربانی جناب دی، واپسی ݙسائے۔ مہربانی قبول۔ شاہ صدر دین کیڑھی جگہ رہندے وے؟ گاجرانی پل تے۔ گاجرانی پل سے کینسر کا مریض بچہ شفا یاب، جس کو چلڈرن کمپلیکس لاہور نے، وہاں کے ڈاکٹروں نے لا علاج کر دیا تھا کہ اینوں ہݨ گھر لے جاؤ۔ جب ایسی بات ہو، ڈاکٹر آپ کو کہے کہ ایکوں گھر گھن ونڄو، اوکوں گھن کے میݙے کول آؤ، میں ڄاݨاں، کینسر ڄاݨے، علاج ڄاݨے، مریض تہاݙا ٹھیک ہوسی۔ میں انہاں دا شکریہ ادا کرنا، میکوں ایں قابل سمجھے نے کہ اڄ اے تحفے دے طور تے، انعام دے طور تے ہذا لیلا گھن کے آئے۔ اے انہاں دی مہربانی، تہاݙا احسان۔ انہاں کوں ٻلہاؤ، لنگر کراؤ، انہاں کوں چاہ پلاؤ، ول انہاں کوں میݙے کول اندر دواخانے گھن کے آؤ۔ اوکے۔